گاڏي. بابا اوئي اوئي پئسا ته وري هيڏو مان هوڏي تڪيان ٿو. باقي پنهنجا پئسا مٽا ڏي بابا گار به نه پئسا ته مٽا ڏي يار باقي پئسا توکي ڏيڻا پوندا مان سمجهي ويم. ڇو مان پئسا ورتا ٿي ڇو؟ ڪنهن کي ڏنا ٿي ابا خواب لڌو ٿي ڇو ٿو تنگ ڪرين. يار ابا مان پئسا ته ڏنا آهن خواب هجي يا سچ هجي مان ته پئسا ڏنا ڌوڙ پاتي. هاڻي خواب ۾ گاڏي ورتئي ته تنهنجي ٿي وئي ڇا گاڏي؟ ڪنهن جي ٿيندي ڀاء تنهنجي ٿيندي آ پئسا ڪهڙن چرين سان پاتا اٿئي. 12 12:15 ٿي ويا، لڳي ٿو ڪا سواري آهي ئي ڪونه، بس وڃون بهتر آ. سويل گاڏي کي ڪڍون، ڀٽاري کي گهڻو ڀڄايو آ. السلام عليڪم. وعليڪم السلام. شبير يار مان کي به خير ته شبير خوش آ؟ خير خير خير. خير ته 12:15 1 ٿئي ٿو تون نڪتو آ گهرئون. هاڻي اٿيو مان ننڊ وٺي وئي هئي هڪڙي. ها. جيئن هاڻي جاڳ ٿي ته توڏي هليو آ. اڇا. گاڏي ڪيئن آ؟ گاڏي ماشاءالله اوڪي آ، گاڏي جي پرواهه ئي نه ڪر بابا. جيئن معنيٰ چوين پيو اوڙي آ. الحمدلله الحمدلله جيڪا معنيٰ دل کي پسند جي گاڏي اها گاڏي آ. ها نه انجڻ منجڻ ۾ معنيٰ اوڪي آ. او الحمدلله اوڪي زبردست. ٻڌو هيو ڪاغذ باغذ اچي ٿي نه؟ ها هر شيء موجود آ، ڇو خير ته آهي؟ ڪاڏي هلڻو آ جا ايمرجنسي آ ڇا؟ نه نه هاڻي هي ٽائيم هلڻ جو ڪانهي. خير ته آهي هن مهل اٿي ڇو آيو آهين مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. هوا بوا ته هاڻي ٽائيٽ اٿس نه معنيٰ ضرورت ناهي نه وجهڻ جي. اوڪي آ بابا هي تڏهن ته مان هڪڙو چيڪ ڪيومانس نه اوڪي آ ٽائر ٻاهر گاڏي ٻاڏي اوڪي آ. معنيٰ وجهڻ جي ضرورت ناهي هوا آهي نه. نه وجهائي ته ڇو الله خير هلڻو آ ڇا ڪاڏي ڀلا مانکي ٻڌاء سهي ڦٿڪين ٿو هن مهل پريشان. نه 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 ائين معنيٰ مان چوان ٿو نه سڄي معنيٰ تسلي ڪري ڇڏيان نه. ها ائين ته آهي تسلي. تون به ڪڏهوڪو بيٺو آهين مان سمجهان نه. بس 12:15 1 ٿيو مان ئي وڃان پيو مان چيو هاڻي هي ڏسين ٿو بس هي موٽر سائيڪل آ هي ڊارسن آ زوڪو ڏسين ٿو وڃن ٿيون گاڏيون. يار مهانگي ڏئي ويو آهيان مان سمجهان ٿوري. مهانگي ڏئي ويو آهيان مهانگي ڇا بابا شوق جي ڪا رقم هوندي آ ڇا جيڪي پئسا چئين اهي ڏنامانس. نه نه تان نٿا سمجهو سائين. ڪيئن؟ تان ته مهانگي وتي يا نه وتي مان پنهنجي ڳالهه ٿو ڪيان بهرحال توهان کي به شابس آهي وڏو ٽائيم بيٺا هو بس هاڻي جهڙو نصيب او چاٻي. وڃڻو ڪاڏي ٿي ماسات ڳالهائي ڦٿڪين ڇو ٿو ڪرڙي وانگي ائين ٿو ڪري ڪنڌ ائين ٿو ڪري. ادا ڏسان هاڻي وڏا پئسا ماڻهو ڀري ٿو ته ڏسي نه چڱي طرح ماڻهو ها نه ان ڪري مان چوڌاري تڪيان. پئسا مان ڀريا آهن گاڏي مان ورتي آ چيڪ تون ڪندين. تو ورتي پئسا ڀريا آهي جهڙو ڪر ڏٺو هئي نه سي ڏٺو نه ڏٺو هئي ڏٺو هوم. تسلي ڪري پوء ڪائي هئي نه ها ته پوء مان به ته پئسا ڀريا آهن تسلي ڪندم نه. ڇا جا پئسا ڀريا ٿي؟ گاڏي جا. ڪهڙي جا؟ وتي آ نه گاڏي توکي خبر گاڏي وتي ٿي؟ سچ مان سمجهان ٿورو پريشاني آ توکي. الله ڪهڙي گاڏي وتئي؟ چاٻي ڏي نه. گاڏي توجي آ وتي تو آ چاٻي مان ڏيانء؟ مان سمجهان ٿو توکي ٿورو سمجهو نٿا اصل ۾ مان اها ٿو ڳالهه ڪيان سودو ٿي ويو گاڏي جو جڏهن هاڻي گاڏي منهنجي ٿي وئي ته چاٻي توهان مانکي ڏيندؤ نه ڀلا ڇا؟ ڪهڙي گاڏي اڙي ڪهڙي گاڏي جو سودو ٿيو ٿي؟ الله ابا ڀاء مٺا اڳوڻي جو سودو ڪئي مان سان پئسا به کڻي وئين تو چيو ته بس اسٽانڊ تي اچو چاٻي اڳوڻي اڳوڻي معنيٰ گهڻو ٽائيم ٿيو آ؟ ڪجهه به ياد نه ٿي. نه مانکي ته ياد نه توکي وڏي ياداشت آ. اڳوڻي چوندو هڪ ٿيو آ ته مان توسان مليم ڪاٿي هاڻي مان سکر کان موٽيم سواري ڇڏي مان چيو ڪلاڪ ڏيڍ بيهان ڊرائيور واري اها لالچ من ڪا سواري لڳي پر ڪلاڪ ائين بيٺو هوم ٿڪل ٽٽل مان هاڻي گاڏي ڪڍان پيو توسان ڪاٿي مليم. يار هي اڳوڻي هوٽل تي ويٺا هئاسي اتي هوٽل تي جيڪو آ چانهه به پيتي سي اتي سودو ٿيو گاڏي جا پئسا تو ورتا تو چيو ته اتي اچ اڏي تي چاٻي به ڏيانء ٿو ڪاغذ به مان کڻي ٿو اچان مان هاڻي جيئن اٿيو آهيان تيئن هتي آيو آهيان يار ڇو تنهنجو ڀلا ٿورو دماغ چڪر اٿي ڇا؟ ڀنگ ٻنگ پيندو آن، چرس پيندو آن، دماغ خشڪ ٿي. ڇو يار؟ مان سکر کان هاڻي موٽيو آهيان ته هوٽل تي توسان ڪير ويٺو؟ تون ويٺي يار مان. ادا اهو هيڏ ڏس ٻئي جي ڳچي ۾ پئو مان عزت ڪئي مانء سڃاڻي ٿو آهيان پري ٿي گاڏي کان. نه يار ڇو؟ نه اچ اچ گاڏي. ڪنهن سان سودو ڪيو گهڻي ۾ ٿيو؟ الله بابا توکي نه ڏيڻي ته اوڏي مهل نه ڪرين ها نه هاڻي ڇو ٿو هتي بابا. ادا تون چريو ڌاتورو پيتو آ تنهنجو دماغ صحيح ناهي علاج ڪرائي پنهنجي دماغ جو ٿورو هوش ۾ اچ ٿورو هي متان ننڊ ۾ ته نه ٿي. باهه ڏس يار ڇڏ هاڻي بس مذاق گهٽ گهڙي ڪئي مان سمجهان ٿو تون معنيٰ منهنجو حوصلو ڪري معنيٰ جيئن هڪڙي خوشي هوندي آ ڪنهن ماڻهو کي ان کي ٿورو معنيٰ چڙائبو آ. خوشي تنهنجي پٽ جي ڇٺي آ نه خوشي آ توکي. ادا چاٻي ڏي مان گاڏي. ڇا جي ڙي چاٻي ڪرڙي مهاڙا چٻا ڇا جي گاڏي پريشان ڪيو ٿي هڪ ٿئي ٿو رات جو. چائي چئين ٿو معنيٰ تون سيريس چئين ٿو. ڇٻو لايان لايان چونپل. اڙي گاڏي اڳ ڏني هوٽل. ڪنهن کي ڏني ڀلي. الله ڙي. چريو آهين ڇا. پاڻ هن کي ڇا ڪيو. هروڀرو چونڪيدار به اچي ٿو اسان کي پريشان ڪري ڇڏي. ابا گاڏي مان توکان ورتي آ تون اڳڙي پئسا ورتا. خير آ ماما خير آ آ وا چئي ٿو نه مڙدو اهو هاڻي مارائي ڇڏي اسان کي. بابا خير آ پئسا ورتا اٿئي اڳوڻي گاڏي تون مان کي ڏني آ يار. ڪنهن کي ڏني. يار مان کي ڏني گاڏي ڇو. مان ڇا ڪيان توکي گاڏي ڏيندم دماغ خراب ٿي ڇا. ڇا آهي ڀا ڇا ٿيو اٿو؟ سائين استاد چوڪيدار مسئلو اهو آهي هاڻي هڪ ٿئي ٿو راهه جو آيو آهي چي گاڏي جي چاٻي ڏي تون وڪي اها گاڏي مان کي ڏني ٿي مان چيو ڪهڙي مهل ڏني مان چي اڳوڻي ويٺاس توکي خبر آهي مان. اڙي شبير آهي. اڙي ها يار ڏس ته هاڻي وري ڪو چنڊ ڪو خواب لڌوئي ڇا؟ ها خواب ته هيو نه. اي لعنت ڀائيجان استاد توهان کي تڪليف اچي وئي. هي نڀاڳي کي عادت آ خواب ڏسڻ جي. ڪنهن مهل خواب ۾ جهاز وٺي ٿو، ڪنهن مهل ٽرين وٺي ٿو. اڳي مکڻي سان ملاکڙو وڙهيو آ خواب ۾. هي هاڻي معنيٰ خواب ڏسي آيو آهان. بابا خواب هو بابا وتي ته صحيح نه مان يار. خواب ۾. اڙي بي ادا. بس خواب ۾ معنيٰ هر شيء تنهنجي آ. هو اڳلو خواب وارو جهاز ته وٺو هي. هل معنيٰ کاپائي آ تون. پئسا ته بي ادا پئسا ته وٺاس نه موٽائي. اڙي بابا هو. ڇا جا پئسا جي لعنت کان پوء ڇا جا پئسا. ڪار جا پئسا به. اڙي خواب ۾ وتي ٿي نه. يار خواب ۾ پئسا نه ڏنا به ڇا مان. هو جهاز ايئرپورٽ تي لٿو ٿي اهو ته ڪا هن اڳلو خواب وارو. اهو ڇڏي ڳالهه هي ته ڪاهي وڃي يار تون. نه ته جهاز کائي وڃي پيا. اڙي پئسا ته وٺاس نه. بابا ڪڍي هيڏي ڏسو استاد دماغ ئي خراب ڪري ڇڏيو هاڻي لعنت ڏسو خواب ۾ ڪار وتي ٿي اها ڪاهڻ آيو آ. غجي ٿي. چرين سان ڦاٿاسين سائين گاڏي آ هي آ هڪ ٿئي ٿو رات جو ننڊ نٿن. ڇڏي نه ٿو جان چوڪيدار جي. پئسا ته وري هيڏو مان هوڏي تڪيان ٿو. باقي پنهنجا پئسا موٽائي ڏي. بابا ڪار به نه پئسا ته موٽائي ڏي يار. پئسا توکي ڏيڻا پوندا مان سمجهي ويم. ڇو ڀا پئسا ورتا ٿي ڇو؟ ڪنهن کي ڏنا ٿي ابا خواب لڌو ٿي ڇو ٿو تنگ ڪرين. يار ابا مان پئسا ته ڏنا آهن خواب هجي يا سچ هجي مان ته پئسا ڏنا ڌوڙ پاتي. هاڻي خواب ۾ گاڏي ورتي ته تنهنجي ٿي وئي ڇا گاڏي؟ ڪنهن جي ٿي ڀاء تنهنجي ٿيندي آ. چرين سان پاتا ٿي او مولوي صاحب اٿي آيو آ هوڏو مسجد جو پيشمام رڙيون ڪيون ٿي. ابا کڻي ڪير به اچي ڀاء ڳالهه ٻڌ نه انصاف سان. يار توکي پئسا ڏنا آهن. اڙي خواب ۾ گاڏي ورتي ٿي ته پئسا ڇا جا ڏيانء؟ مفت ۾ نه پئسا ڀريا ته آهن نه مان. ادا خواب لڌوئي نه خواب ۾ مان کان گاڏي وتائي. مان هتي مان ويندم. چري سان پاتا ٿي. ها ويهه مان کي ڇا ماريائين تو ويهه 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 ويهه. پئسا ڏي يار مون کي نه ڇڏ مان. دماغ خراب ٿي جا. هري بر سڄو ماڻهو گڏ با. ابا چوڪيدار هيڏي ٿا يار. چوڪيدار هر چوڪيدار. هيڏي هيڏي. پارو ڏي جا مان کي وٺي وڃي. مان کي پئسا. ڇا آهي؟ هي ته منهنجي جان ڇڏائي. جان ڇڏائي منهنجي يار خواب ۾ گاڏي وتي. ذليل ڪيو ٿي استاد کي هرو ڀرو. بابا وڃ هاڻي وڃ جان ڇڏي. پئسا پئسا. تون وٺي ڏيندين؟ ها وٺي ڏيندي. بابا هاڻي مان دڪانن جي مساڙ وٺندو آهيان توهان جي هتي پگهار. سودو ڪري ڦري ٿا وڃو نه ته به نه ڏيڻي هجي ته مڙو نه ڏي نه ماڻهو. اڙي ته چانهه پيتي منهنجي ماني کاڌائين وڌي اڙي ها هل بس. جان ڇڏ بابا خدا کي من. چريا ڏس سائين خواب ۾ گاڏي وتي آ مان. پيء جي گاڏي اٿس بس خواب لٿئي گاڏي تنهنجي ٿي وئي. بس بجلي تي چونپل ٺهيل هجي کپجي وڃانء.